حکمٚ مصلوب بوستنٚ عیسی. وختی پیلاطس انه بوگفته، بازم بوشو بیرون یهودیأنٚ ورجه و اوشأنه بوگفته: من هیچ دلیلی اونٚ محکوم کودنٚ ره نیدینم. اما شومأن ایتأ رسم دأریدی کی در روزٚ پسخ ایتأ زندانی شمره آزاد کونم. آیا خوأییدی کی پادشایٚ یهود آزاد کونم؟ اوشأن در جواب داد بزه‌ییدی: اونه نه، نه، بلکی بارابای آزاد کون. بارابا راهزن بو. او وخت پیلاطس دستور بده عیسای شلاق بزنید و سربازأن تاجی از خار ببافتیدی و اونٚ سر بنه‌ییدی و لیباسی ارغوانی رنگ اونه دوکودیدی. و اونٚ ورجه اموییدی و گفتیدی: سلام بر تو ای پادشاهٚ یهود! و اونه سیلی زه‌ییدی. بعد از اون پیلاطس ایبارٚ دیگر بیرون بمو و یهودیأنه بوگفته: من اونه شیمی ورجه بیرون اورم تا بدأنید کی هیچ دلیلی اونٚ محکوم کودنٚ ره پیدا نوکودم. پس عیسی تاجٚ خار و لیباسٚ ارغوانی امرأ بیرون بمو. پیلاطس اوشأنه بوگفته: انه او شخص. وختی سرأنٚ کاهنأن و قراولأنٚ معبد اونه بیده‌ییدی، فریاد بزه‌ییدی و بوگفتیدی: مصلوب کون، مصلوب کون! پیلاطس اوشأنه بوگفته: شومأن خودتأن اونه ببرید و مصلوب کونید، چون من هیچ دلیلی اونٚ محکوم کودنٚ ره پیدا نوکودم. یهودیأن در جوابٚ اون بوگفتیدی: امأن شریعتی دأریم کی طبقٚ اون ا شخص بأید بیمیره، چونکی ادعا کونه خودا پسره. وختی پیلاطس انه بیشنوسته، ویشتر بترسه. بازم به کاخ وأگردسته و از عیسی وورسه: تو از کویه بمویی؟ اما عیسی اونه جوابی نده. پس پیلاطس اونه بوگفته: مره هیچی نیگی؟ آیا نأنی کی قدرت دأرم تره آزاد کونم و قدرت دأرم کی تره مصلوب کونم؟ عیسی بوگفته: هیچ قدرتی بر من نأشتی مگر اینکی از بوجور فیگیفته بی. ولی گوناهٚ اونی کی مره به تو تسلیم بوکوده، از تو ویشتره. بعد از اون پیلاطس سعی بوکوده کی اونه آزاد کونه. اما یهودیأن فریاد زه‌ییدی و گفتیدی: اگر ا مرده آزاد کونی، قیصرٚ دوست نییی. هر کی ادعایٚ پادشاهی کونه، به ضدٚ قیصر حرف زنه. وختی پیلاطس ا حرفأنه بیشنوسته، عیسای بیرون بأورده و خودش بر مسندٚ داوری بینیشته، در محلی کی به سنگٚ فرش معروف بو و به زبانٚ عبرانیأن جباتا گفتیدی. او روز، روزٚ تهیه‌یٚ عیدٚ پسخ بو و ظهر نزدیک بو. پیلاطس یهودیأنه بوگفته: انه شیمی پادشاه. اوشأن فریاد بزه‌ییدی: اونه از میأن اوسن، اونه از میأن اوسن، اونه مصلوب کون. پیلاطس بوگفته: آیا شیمی پادشای مصلوب کونم؟ سرأنٚ کاهنأن جواب بدییدی: امأن پادشاهی جز قیصر نأریم. سرآخر پیلاطس عیسای به اوشأن بیسپرده تا اونه مصلوب کونه.